موبائل نا پاݨی دے وچ ڈھہ ڳیا۔ سلمان دا فورمین محمد اعجاز صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین کرام، تہاݙا میزبان محمد عمران، تساں سارے دوستاں بھراواں دی خدمت وچ حاضر ہاں اور تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مانو عمران آفیشل۔ الحمدللہ اللہ پاک دے فضل و کرم دے نال میرا پیارا بھائی سلمان لاہور وچوں تھی کے خیر خیریت نال گھر پہنچ چکے۔ میں گھر خوش کائنی۔ کیوں؟ گھر کیوں خوش کائنی؟ میں 1.5 مہینے بعد آیا، میرے کپڑے سیتے، کپڑے وݙے سی رکھے۔ ہݨ میں کپڑے کائنا پیندا، میں پراݨے پاتی ٻیٹھاں۔ ایویں ہو؟ ہی درزی سیتے۔ کھلا دا کٹو ایکوں پہلے۔ ایکوں روٹی نہیں کھاوݨا، چا گھن ایکوں، چا، چا ایکوں، چا ایکوں، چا، چا، ہک پاسے ہٹا کے۔ میرے کپڑے سیتے نے، میں تاں انہاں کوں گلہ تاں کافی کیتے میں، لیکن میں ویڈیو دے وچ کائنی ݙسایا۔ میری شلوار وݙی ہئی اور میرے جیڑھے بازو ہن نا، بازو والا اے جیڑھا کپڑا، اے کافی کھلا کپڑا ہئی۔ درزی خراب ہے۔ درزی خراب ہے، کپڑے نہیں تساں اے حساب ݙسو، تساں ناپ کیکوں ݙے آئے عمران بھائی؟ تہاݙے کپڑے کٹ کیا نہ ہے؟ نہیں، تساں کہنا کھڑے آ کے اتھاں کھڑے۔ میرے کوں گولی مار۔ تہاݙے کپڑے کٹیا نہ ہے؟ میں تاں ویڈیو بݨیندا ٻیٹھاں، اے روٹی کھادی ویندن۔ روٹی کھانے ہیں، صبح دا سارا اے کھانا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے منہ ہی گھٹ پئے، ݙر ویسی۔ پر اے کون ہے؟ یار، اوں کمرے جو سمو آ نا، اوں سامݨے والے کمرے چ، اتھاں چھت والا پنکھا لڳا کھڑے، اے تاں تلے والا پنکھا ہے، ہوا صحیح نہیں ݙیندا۔ چھت والا پنکھا حالی کہیں سے کیتا۔ اصل وچ نا، اے کمرہ جیڑھا ہے، اے صدام بھائی دا کمرہ ہے۔ تاں ہݨ حق تاں صدام بھائی دا ہی بݨدے، اپݨے کمرے کوں آپ سدھارے یا وڳاڑے۔ تلے والا پنکھا لا کے جوان خوش تھیا ٻیٹھے۔ جیندے نال مکھیاں نہیں بھڄدیاں، تساں ݙیکھ گھنو، انہاں تے مکھیاں بھونجاں وڄن۔ انہاں دے اپݨے اتوں مکھیاں نہیں بھڄدیاں۔ گرم جلے ستے پئے ہوں، لائٹ چلی ونڄے تاں ول ساݙی اے حالت تھی ویندی، جیڑھی حالت تہاکوں نظر آندی پئی ہے۔ کتنی شدید مزیدار نندر آئی پئی ہے، لائٹ چلی ڳئی ہے۔ تساں کیڑھا پاݨی پیندے ٻیٹھے وے؟ ستو والا۔ او تاں نہر والا پاݨی لڳدے ہو۔ اے تاں نہر والا پاݨی پیندا ٻیٹھے۔ میں کوڑ بندہ آکھݨ، تساں خود ݙیکھو چا۔ ستو ہے۔ جی ہاں ناظرین، بالکل ستوں والا پاݨی ہے۔ تے جیڑھے دوست بھرا نے پیوݨا ہووے تاں آ کے پی گھنے۔ کھٹ اتے حالی کیا نہیں پئی۔ سلیمان کھٹ چا وا، کھٹ اتے رکھوں۔ اتے کھٹ رکھینے ہیں، چھت دے اتے ٻہنے ہیں، بڑے زور دی مزیدار ٹھنڈی ٹھنڈی ہوا لڳدی ہے۔ اے کھٹ چاوݨی ہے؟ جی ہاں۔ ہٹ، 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 ہٹ۔ سلیمان سراݨا چا وا، کیا محسوس تھیندا پئے؟ اے سی دی کلی ہوا چلدی پئی۔ اوئے ہوئے، ݙیکھ گھن۔ اور موسم تساں ݙیکھو کہ بادل ہلکے ہلکے، کیا کافی زیادہ بادل چھائے ہوئے ہن۔ تاں کہیں جا تے چھاں بݨدی کھڑی ہے اور کہیں جا تے دھپ بݨدی کھڑی ہے۔ تاں تساں کوں اگر محسوس تھیندا پیا تاں دور کنوں ݙیکھو کہ اوں جا تے چھاں ہے اور ساݙے کول دھپ ہے۔ ہݨ ساݙے کول چھاں تھی ڳئی ہے تاں اپرلی سائیڈ تے دھپ تھی ڳئی ہے۔ سلیمان تہاکوں ایں پتر دی توتی وڄا کے ݙکھیسی۔ اور ملے بھی سلمان کوں؟ اور مل دوں کوں؟ او دھیان کرائے ہو۔ گاؤں دے وچ موسم جیڑھا ہے بہت ہی پیارا، بہت ہی خوبصورت موسم بݨیا کھڑے۔ بہت ہی ٹھنڈی ٹھنڈی پیاری پیاری ہوا چلدی پئی ہے۔ تاں ہیں ٹھنڈی ٹھنڈی ہوا دے وچ، ہیں ٹھنڈے ٹھنڈے موسم دے وچ اساں ویندے پئے اپݨے پیارے شہر شجاع آباد۔ الحمدللہ اپݨے پیارے شہر شجاع آباد وچ پہنچ چکے ہیں اور مغرب دی نماز بھی اساں پڑھ گھدی ہے۔ تاں پلازہ دے وچ ہک چھوٹا جیہا کم ہے، چاچو دا موبائل ہے، تاں موبائل نا پاݨی دے وچ ڈھہ ڳیا۔ تاں پتہ نہ ایندا کیا مسئلہ ہے، اینکوں پہلے چیک کروینے، کیونکہ موبائل دی جیڑھی بیٹری ہے نا، او خراب تھی ڳئی ہے۔ تاں پہلے چیک کروینے کہ ایندی بیٹری نال اگر آن تھی ہوندی تاں ٹھیک ہے، نہ تاں ول ایندا ٻیا مسئلہ، او چیک کرواݨا پوسی۔ کرو پسند۔ بلیک کلر وچ گھن گھنو نا، او زیادہ خوبصورت لڳسی۔ لا کے ݙیکھ۔ تساں گھنݨی ہے کوئی چیز؟ واہ، کیا بات ہے، بڑا خوبصورت لڳدا پیا موبائل تے تہاݙا۔ موبائل کینی بݨیا، او آہدے پئن کہ صبح آوا ہے، کیونکہ ساݙے کول ٻئے وی کافی سارے موبائل پئن تھے، تاں صبح آوا ہے تہاکوں موبائل چیک کر ݙیسوں۔ امید ہے کہ سیٹ تھی ویسی۔ فائنلی شجاع آباد چوک وچ پہنچ چکے ہیں اور صلاح کھڑے کرن کہ کیڑھی چیز کھاؤں۔ ݙسو یار، کیا کھاؤں؟ دہی بھلے کھانے نے۔ ادھر سائیں دل ہے دہی بھلے کھاوݨ دا۔ صدام بھائی آہدے شامیاں کھانا کہ گرمی ہے، شامیاں۔ آؤ سوہݨا۔ گول گپیاں the order ݙے ݙتے سے، گول گپے کھانے ہیں۔ ہک پلیٹ چار کافی ہن تہاکوں؟ چار کافی ہن؟ میرے واسطے تاں زیادہ ہوسن۔ ہیں؟ بعد ڳالھ کر چھوڑی کرو۔ کرو ڳالھ اپݨی پوری کرو۔ سارا پتہ لڳ ڳیا کہ اگر تیرے کول مکے نا میرے کوں ݙے ݙیویں۔ ایویں آکھے وے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ آج تو پیارے بھائی نے بہت ہی خوبصورت اور پیارے پیارے سیب لگائے ہوئے ہیں اور قیمت بھی بہت کم ہے، 150 روپیہ کلو۔ واہ بھائی واہ، آج تو موج لڳ ڳئی۔ چاچو، اے سیب وی کھاوݨے مریض نے ہن، اگر تساں صاف صاف ݙے ݙیسو، تہاݙی مہربانی ہوسی، باقی اساں آہدے نہیں سے۔ پیاری امی جان واسطے گھدی وینے سیب۔ نہ ول سودا خیر کائنی تھیا۔ جی ناظرین کرام، اے ہے جناب میرے پیارے بھائی سلمان دا فورمین محمد اعجاز صاحب۔ ٻیا جناب خان صاحب، کیا حال ہے تہاݙا؟ اساں وی خان ہیں تے اے وی خان ہیں، اساں وی بلوچ ہیں تے اے وی بلوچ ہیں، اساں وی لشاری بلوچ ہیں، تساں پتہ نہیں کیڑھے بلوچ ہیں۔ لشاری ہیں۔ تساں لشاری بلوچ ہیں؟ حالی پتہ ہی کائنی صاحب کیڑھے ہیں۔ ٻیا سئیں، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ سلمان دے فورمین دی سم جیڑھی ہے سلمان کول ہئی، تاں تاں وجہ توں کال کیتی سی کہ جیڑھے گھر ونڄݨ پوائے سم میری ݙتی ونڄا ہے۔